جی۔ استقبالیہ۔ سر، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ کا۔ اس جنوں کیسا انتظامات سو کیتے سارے؟ جی، الحمدللہ جی۔ کہ بندہ کتھوں بیٹھ لبنے، بہت ساری دنیا لائے، اتنے انتظامات بہت زیادہ نہیں کریے جنوں؟ جی، الحمدللہ۔ ممبر زیادہ ہوئی ہیں جنوں انتظامات، ممبر استقبالیہ کمیٹی بہت زیادہ ہوئی ہے۔ جی، الحمدللہ۔ ہر بندے بیچ لایا، کوئی اندر بھی بن دینا فری نہیں اس نے۔ نہیں، بننے نے چلنے چاہے لگی جانا جس نا دا۔ یہ دا پر ہے، یہ سارا کم دا پر رکھے۔ تو اور کہڑے کہڑے استقبالیہ نے تے سامنے تے چپ آئی۔ تے کیا ناں کیا دسیا؟ جی، ماڑا احتشام عزیز۔ احتشام جی، اج میلے نے والے کیا میسج دینا چاہنے؟ اے الحمدللہ، یہ جے فیسٹیول ہونے چاہیے نا ہر شہر وچ، ہر ملک وچ۔ تھوڑی عوام انجوائے کرنی ہے، ریلیکس ہوئی جانی ہے۔ اس کی کوئی شک نہیں۔ تے اج نے عوام جڑی تساں اے جڑا کراؤڈ ہے، تساں انتظامیہ بھی آئے ہو، کیا تساں کوئی مشکلات کا سامنا نہیں کرنا پیا؟ جی، مشکلات تو ہے سی، لیکن پھر بھی عوام نے تعاون نال الحمدللہ بہتر ہے۔ بہت شکریہ سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کتھوں آئے ہو؟ جی، میں بہیال سے آیا ہوں۔ بہیال سے، کیا نام ہے؟ اماز۔ اماز۔ تو اج میلے والے کیا آخنا چاہنے ہو؟ یہ میلہ ٹھیک ہی تھا، لیکن جلدی بند کر دیا، اس کی وجہ سے تھوڑا سا ڈسٹرب ہے۔ جلدی بند ہوئی ہے، سو ڈسٹرب ہوئی ہے۔ جی سر۔ کیڑے لائے سو؟ جی، صبح 8 بجے آئے تھے تقریباً۔ اچھا، اجے بھی تساں واسطے جلدی بند ہویا ہے؟ جو 3 سال کے بعد آیا تو جلدی بند ہوا پھر۔ 30 سال کے بعد؟ 3 سال، 30 نہیں ہے، 3 سال۔ 3 سال آ گئے۔ ہاں جی۔ سر، میں تساں نی عمر بھی نہیں 30 سال لگنی۔ پریشانی یہ سی۔ ہاں، یہ تو ٹائم تھوڑا ہے نا پھر۔ ٹائم تھوڑا ہے۔ کہاں سے آئے ہیں؟ یہ بہیال سے آئے۔ یہ کدھر ہے؟ یہ سامنے پہاڑ اوپر، منجوال کی سائیڈ۔ اے تے کوئی منڈا بولے۔ اچھا جی، سر۔ میں نہ دے سکنا سر۔ کیا سوئی زبان نہیں چلنی ہے، کوئی پرابلم ہے؟ مجبوری ہے۔ تھتے ہو، نہیں، نہیں، بولی نہ سکنے۔ نہیں، نہیں، بولی سکنا ہے، لیکن مجبوری ہے۔ مجبوری ہے۔ پانی میں تسی پلانا ادھر چھوڑ، یرا پانی ہے دو چک۔ جناب، بلے بول سو۔ السلام علیکم۔ وعلیکم السلام سرکار۔ کیا حال ہے سر، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اج میلے والے کیا آخنا چاہنے ہو؟ سر جی، اساں مسئلہ آئے ہاں۔ تے اساں راتی اچھنے سرکار، ٹھیک ہے، جدھر کدھر جائے نا، پھرنا ٹرنا راتی جائے نا، مسئلہ آئے ہاں تے سرکار تکیا سارا سسٹم ہی بند ہے۔ یہ سسٹم بہت غلط گل ہے۔ سو صبح 8 بجے آئے، ہن بند ہوئی گیا، کیڑی پریشانی ہے؟ جناب، پریشانی یہ ہے کہ تین اے میلے انتظامیہ ہی غلط ہے۔ جناب، یہ بات ہے کہ 3 سال کے بعد ہوا میلہ۔ ہاں، تو ان کو 12-1 بجے کا ٹائم دینا چاہیے ہمیں۔ رات کو 12-1 بجے؟ ہاں۔ ہاں، نہیں، کام تو نہیں چلتا وہ تو۔ کیا کام؟ نہیں، ہاں، وہ والا کام ہم نہیں کرتے، وہ آپ کے لیے۔ وہ اسی۔ پہاڑی چ مارو۔ نہیں، ہاں۔ گل بجھو، اے جی انتظامیہ نا، اس کی چاہیے سی 10 بجے نہیں، 12 بجے۔ اچھا، یہ ممبر استقبالیہ کمیٹی نے تساں بھی آئے ہو؟ اے جے پولیس ہے نا، اس کی چاہیے سی 12 بجے تک میلہ ہونا چاہیے، کئی لوگ ہونے دیہاڑی۔ پولیس نی غلطی نہیں ہے، اے اتھے نا جیڑا جس میلہ سٹارٹ کیتا لایا۔ یہاں پہ فیمیلز آ گئی تھی، تو اس کی وجہ سے انہوں نے جلدی بند کیا، کیونکہ نا لیڈیز کے بارے میں بات نہیں۔ نہیں۔ کوئی بات نہیں کرے، وہ فیملی ہے ہماری۔ ہاں، فیملی وہی ہے نا کہ اچھا، میں یہ دسو کہ میلہ بھائی اور اجے بھی خوش نہیں، صبح 8 بجے آئے سن، ہن بند ہویا۔ اچھا، تھکے نہ تساں؟ نہ، نہیں، نہیں۔ جوش ہے جی، جوش، شوق۔ کوئی میلہ جگہ گھوڑا نہیں تے بھیا، اکھیں ٹھنڈیاں کیتیاں۔ اکھیں ٹھنڈیاں۔ اسی سارے لوگ پولیس مانے تشریف ہیں۔ اے جڑے نا، میں کہنا سی بھائی، یہ ساری عوام ہے نا، اس لائق ہے۔ اے نہ او وادی اپنا جنوں نہ، سارے وادی اپنا نہ بدنام کرائیں گے سارے بندے۔ ماشاءاللہ، بہت اچھا میلہ ہوا ہے۔ یس، اساں عوام بدنام کیتا، اور کچھ کیتا؟ اتھا لوکاں سامان بھنے، گھلے لوکاں نال۔ انہاں تسلیم دیو۔ یہ میں بھائی، نہیں، نہیں، جیڑے، نہیں، جیڑے تعلق۔ اے لوکاں نے بارے گل کرنی تے اپنی بارے نہیں گل کرے جڑے۔ اے پتہ وڈیرے کہہ رہے نے، اپنی نسی کوئی کھٹا نہیں آنا۔ مطلب آپوں نسی جانے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ میلہ کس طرح لگا اج؟ میلہ ماشاءاللہ زبردست ٹھیک۔ سوری، میں سو ناں نہیں پوچھا، ناں کیا ہے؟ عاطف۔ عاطف۔ تے می اے دسو، سعودی عرب کدوں آئے ہو؟ میں 5 مہینے ہوئی گئے نا آئے۔ 5 مہینے ہوئی گئے نا؟ جی ہاں۔ تے لبھے کونو؟ مصروف رہے ہیں۔ کیا مصروفیات سی؟ بس گھریلو مصروفیات۔ گھریلو مصروفیات۔ تے اج میلے نے والے کیا آخنا چاہتے ہو؟ کیسا میلہ تو عوام کس طرح پیش آئی ہے؟ عوام کس طرح لگی ہے سوئی اج؟ ہاں، زبردست۔ زبردست لگی ہے۔ تے اج موقع وچ کیا آخنا چاہنے ہو عوام کی؟ انجوائے کرو بس، اور کچھ نہیں۔ انجوائے کرو۔ بس ختم ہوئی گیا میلہ۔ ختم تے نہیں ہویا، کل 12 بجے تک آئے نا۔ نہ، کل جانا بچیاں نا یا لیڈیز نا بچیاں نا یا کل۔ تے مرداں نا یعنی ختم ہوئی گیا اج۔ مرداں نا ختم ہوئی گیا۔ تھوڑا اچا بولو، کیا کسے آواز جاسی کس طرح؟ تے بہت شکریہ سر، اجازت دیو۔ تھینک یو۔ عاطف صاحب، بہت مہربانی۔ اے گڑے نی اعلیٰ شخصیت سن۔ السلام۔ او کتھوں آئے ہو بھائی جانا؟ چوکی مونگ تھی۔ چوکی مونگ؟ اے کیڑی جگہ؟ اے کھریٹا ہے۔ کوٹلی کھریٹا ہے۔ کوٹلی کھریٹا، مطلب لادہ لادہ کرو نا۔ کھریٹا ہے۔ کھریٹا ہے۔ تو بیلا پور۔ بیلا پور۔ بیلا پور۔ ہاں۔ بیلا پور۔ تے اج میلے نے حوالے کیا آخنا چاہنے؟ میلہ اے سارا آخنا چاہنا کہ میلہ ہوئی گیا بند۔ ٹھیک ہے۔ میلہ بند کرایا اس وجہ تھی کہ ٹکٹ نہیں دے، ٹکٹ کی نہیں نا، تے پیسے جڑے سے نا، پیسے بندے مڑی واپس نہیں کرنے، خسرے ہو گئے، نس گئے۔ سمجھ گئے؟ خسرے نسی گئے؟ ہاں، خسرے نسی گئے، ٹکٹ پیسے گھندا، خسرے نسی گئے۔ ہاں، خسرے پچھے پھر لگے بندے، تے ٹینا شینا تروڑ دتیاں، سارا کی تروڑ دتا نے، پنڈ دتا نے۔ ہاں، ہے جی؟ فوٹو سٹیٹ نہیں ہے، اصل چیز ہے سرکار، چیک کر لیو۔ اچھا، تساں می دسو، تساں کول ایک پروف ہے کہ اے انتظامیہ نا، کھلو جی۔ فوٹو کاپی ہویا۔ فوٹو کاپی ہویا سر۔ مگر تساں کس طرح پتہ لگا اے فوٹو کاپی ہے؟ فوٹو کاپی ثبوت ہے نہیں۔ فوٹو کاپی ہے۔ ثبوت تساں دیو، ادھر اچھو۔ ثبوت۔ فوٹو کاپی ہے۔ فوٹو کاپی ہے۔ سائن ہونے۔ سائن کس نے، تساں چاہیے کس نے؟ نہیں، یہ فوٹو کاپی آئی۔ وہ ویسے بھی ختم ہوئی ہے، ہن کیا اسی انتظامیہ؟ نیٹ پر۔ اے نیٹ پر چاڑھو استاد ہوراں نے اے فوٹو کاپی ہے، فوٹو کاپی نہیں، اے اصل چیز ہے سرکار، ایویں نہیں دتی، ایویں نہیں دتی انہیں سر۔ ہاں، انتظامیہ نا سسٹم ہے سارا، ٹھیک ہے۔ اے بھائی سر۔ وعلیکم السلام سر۔ سمی پتہ سو 3 دن بڑے مشکلات نے اسو کڈے نے۔ تے میں تاں تساں کی پوڑی پوڑی انتظامیہ نے میں ویلکم کرنا وا، خوش آمدید آخنا۔ تساں اتنا عوام نا ساتھ بھی دتا، تے اس مشکل وقت ہی سارا عوام کی تساں سہارا بھی دتا۔ کیا اج میلے نے حوالے کیا آخنا چاہنے ہو؟ سر، میلے نے حوالے چ ماشاءاللہ میلہ زبردست ہویا، مگر اینڈ ٹائم اے جڑے لوگ ن، اے جڑے رہی ہیں، اے بہت زیادہ نقصان پہنچانے نے پے۔ پردیسی عوام آئے ن، یعنی کہ اے ادھروں پنجاب تھوں آئے ن، تے غلط ہونا پیا۔ اساں تکنے آں پے تے پولیس کوئی نہیں اچھنی پی تاکہ انہاں کی کوئی روکن۔ تے جڑے اتھے عوام آئی ہے پنجاب وچوں، پاکستان وچوں، او بہت زیادہ مشکلات انہاں واسطے ہونی ہے پی، تے سمجھو کہ او رونے ذات آئی ہوئی ہے۔ اک دو بندیاں نال گل وی ہوئی ہے تے او آخن کہ عوام نال تکو بلب سب کچھ تروڑی تراڑی تے دھری نے عوام۔ چلو، اللہ کرم کرسی، سو پریشان نہیں ہونا۔ نہیں، پریشان کیا ہونا؟ نہیں؟ پریشان کیا ہونا؟ ہن انتظامیہ والے رہی ہیں، نکے نکے بڑے لکھ رہی ہیں۔ تے جے ہونے نا کافی، تے پھر تے کنٹرول کرا، ہن سارے کنٹرول تو باہر ہے۔ باہر ہوئی گیا۔ جی، آؤ۔ چلو، اللہ کرم کرسی، پریشان نہیں ہونا۔ جی، ٹھیک ہے۔ تے ساڑے چینل کی لائک اور سبسکرائب کری چھوڑے۔ جی، ٹھیک ہے سر۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ٹھاک ہو؟ تے کیوں ڈرنے ہو، کیا ہوا کہ؟ ڈرنے تے اساں ہی نہ، اساں بارڈر پر اگے رہنے آں، ڈرنے تے اساں۔ اچھا، مقامی انتظامیہ کمیٹی ہو؟ ہاں، بالکل۔ کس طریقے دا ماحول سی؟ ماحول زبردست سی، حالی جڑا بند کری ہے سسٹم، عوام ہن نسنی پئی ہے اتھوں۔ تے تساں انتظامیہ والے آن کرائی سکنے ہو سارا کچھ؟ اساں کرائی سکنے آں، پر اساں کرانے نہ آنے، سر کی تو جانے نہیں تو، اللہ نے حوالے۔ تے کل ہے نا میلہ نا؟ کل ہے، کل پھر نہیں، نہیں تے اچھا نہیں دینے۔ وعلیکم السلام۔ کیا نام سونا؟ اسرار بٹ۔ اسرار بٹ۔ میں بھی بٹ سر، کتھوں آئے ہو؟ میں بروٹگالہ مروٹا۔ بروٹگالہ مروٹا۔ آہو۔ اج کیا میلے والے ہیں؟ میں نا یار، اے ثقافتی میلہ ساڑا، اے بڑا سوہنا میلہ آ۔ اے رونقاں لگیاں، ہر پاسے چہل پہل ہونی ہے بھئی، ایک ذہن تازہ ہوئی گیا۔ ذہن تازہ ہوئی گیا۔ کیا کوئی مالش شالش کراؤ تو تس نے بھی تازہ ہوئی جانا۔ نہیں، نہیں، اوئے مالش نال تے چلو تازہ ہوئی جانا آ، او کرانا پینا نا۔ ٹھیک ہے؟ تے او، ہاں، پیسے دے کرانا پیا، اچھا، فری جو خالی تکی جو۔ رنگا رنگ نی دنیا۔ اچھا، تکنے نے تساں فریش ہونے ہو۔ اچھا، بڑی عجیب قسم دی منطق ہے۔ کیا کر رہے ہو سرکار بھائی، جڑا نے کہ اے اکھیاں کیسے رب بنائی ہن؟ اچھا، رب۔ رنگ رنگ نی دنیا تے ماشاءاللہ۔ اس طرح اور بھی بڑیاں چیزاں تکیاں جانیاں، کڑا تساں ضروری سی اے چیز؟ ہیں؟ اکھاں نال ہور بڑیاں چیزاں تکنے واسطے۔ او جیڑی گل تساں سمجھنے ہونے پے۔ میں وی نہ تو او غلط گل کرنا۔ ہاں، ہاں۔ مگر ضروری تے نہیں میلے اکھاں تکو، پیسے دتے اوپر وی تے چڑھو نا، میں اے گل آخنا۔ نہیں، پیسے دتے نے۔ نہیں؟ اوپر نہ جانے بون۔ اپر، اپر نہیں، اپر نہیں، اے مولوی صاحب نے۔ او کوئی انہاں نی کوئی پرافٹ جرکا ہوئے، جے پنجاب تو آئے نہیں، کوئی پیسے سے بچن ہے، تساں پیسے دیسو کشمیر دے، پیسے کی ہو سن؟ ہیں؟ پولیس والے نی ویڈیو وائرل ہوئی ہے، بچائی جان پیسے دسو نہیں۔ او یار، میں دسو یار، ادھر نہیں، گل کرنی۔ ساڑا تحفظ کرنا یار۔ ٹھیک ہے، جے تھوڑی بہت کرپشن کری چھوڑنا تو یار حق ہے انہاں نا یار۔ بیوی بچے نے گھر کوئی بیوی، تساں تے میں کیتی ہونی نا، اتھے جتیاں پینیاں ہون۔ ہیں؟ میں کیتی ہونی تے انہاں نے پچھے فوج چڑھی ہوئی۔ ساڑے کول کی گھروں کڈی چھوڑنا تے میکی وی تے تساں سارے۔ پچھے کا یار۔ او پتہ کیا؟ اے یار، اے بھائی، پیپر لائیو، لائیو، لائیو شو چلنا چاہیے۔ لائیو نہیں۔ لائیو نہیں ہے۔ یار، اے مگر کوشش اے کرو کہ ہر بندے کی سیفٹی کرو۔ بندہ جڑا غلط ہے، جڑا بندہ غلط ہے، اسی غلط آخو۔ چاہے پولیس ہے، چاہے میں ہاں، چاہے بھائی ہور نا۔ اے جڑا کم ہے نا، اے جڑا کم ہے نا، اے اس بندے کی معطل کرنا چاہیے نا، تے وچ چراہے نے کھلائی نا، تے سنگسار کرنا چاہیے نا اس بندے کی۔ ٹھیک ہے؟ پر میں نہیں سی تکی اے ویڈیو، ہن تکی ہے، تے یار، اے بہت گندا کم ہے۔ میں ینگ بندہ ہاں، مہاڑی 27، 28 سال عمر ہے، پر میں جالیں توڑی اس پاسے نہ گیا یار۔ جانا بھی نہیں۔ ٹھیک ہے؟ گھروں کڈی جو۔ ہیں؟ گھروں کڈی جو۔ گھرے نہیں پتہ ہی نہیں لگنا۔ ٹھیک ہے، پر اپرلا تے تکنا پیا۔ اے تے تکے نہیں سی، چڑھی گیا ویڈیو۔ یار، چڑھی گیا، چڑھی جانی۔ گھرے نہیں گیا تک نہیں پتہ لگا ہونا۔ لئی آ سی، ایسے بچے تکسن۔ اے نہ ہو پتہ نہیں لگنا۔ لانے آلی رب نی ذات ہے، پتے لگی جانے۔ ہیں؟ چلو۔ تے بہت شکریہ۔ جذباتی نہ ہویا کرو، ٹھنڈے رہیا کرو۔ نہیں، نہیں۔ بارش بھی ہے۔ او بڑا، نہیں، یہ بندہ بڑا ٹھڈا جے میں، قسم ہے۔ او پتہ کیا؟ اس آیا سی بھائی، خواہ مخواہ دا لوک بدنام کردے، نہ ہی چور تے نہ چوراں دا سنگ میں، نہ کوئی عاشق تے نہ کوئی معشوق میرا، نہ ہی شمع تے نہ ہی پتنگ میں۔ اوہو۔ نہ ہی کسے تے، شعر سناسو۔ نہ ہی کسے تے جور و جفا رکھدا، نہ ہی کسے تے ظلم تھی تنگ میں۔ سائیاں حسن پرستی ہے مذہب میرا، جس رنگ تکسو اسے رنگ میں۔ اوہ! ایک اور سناسو، ایک سہ ملوک سنائیو۔ ہو باغ تیرا باغیچہ تیرا توں باغاں دا سائیں۔ ہو باغ تیرا باغیچہ تیرا توں باغاں دا سائیں۔ جس پھل دے میں لوڑے چڑھیا، او پھل کسے دا نائیں۔ باغ تیرا باغیچہ تیرا توں باغاں دا سائیں، سائیں، سائیں۔ جس پھل دے میں لوڑے چڑھیا، او پھل کسے دا نائیں۔ بہت شکریہ جی، بہت شکریہ، تھینک یو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ تے کیا ناں ہے تساں نا؟ احمد بٹ ناں جی۔ احمد بٹ۔ آہو جی۔ تہاڑے سے سوال کرو کہ میلہ کس طرح لگا سر؟ میلہ بہت اچھا لگا آ، بہت ہی اچھا انجوائمنٹ سی، ٹھیک سی کم۔ جی۔ تساں انجوائمنٹ ہوئی ہے؟ جی آہو۔ تے اس ٹائم بند کیوں کیتا گیا؟ اس ٹائم اے تے میں انتظامیہ آلے پتہ ہوسی، میں تے عوام کارکن ہاں نا، می نہیں پتہ۔ جی۔ تے می اج نے ماحول نے بارے کیا آخنے چاہنے ہو؟ عوام کی۔ نا ماحول مرداں واسطے تے ٹھیک سی، خواتین واسطے نہیں سی ٹھیک، کیونکہ انتظامیہ نا سسٹم نہیں سی ٹھیک، جیڑا کہ خواتین جیڑا ہے، انہاں کی جگہ نہیں سی لبھی یا انہاں کی کوئی جگہ نہیں لبھی جتھوں او اندر بڑن یا جھولے اچ ایسی جگہ نہیں سی۔ تساں پتہ ہے کل سی خواتین نا، اج نہیں سی اچھنی چاہیے۔ آہو، گل تے ایہہ ہے، پر کتھے عوام رکنی ہے۔ مگر پرہیز کرنا چاہیے نا کہ اساں نی اپنی ہو فیملی جی باہر آہو، نہیں۔ جی آہو، اساں کی وی چاہیے نا کہ انہاں نال تعاون کرن، تے انہاں کی چاہیے نا اساں۔ السلام علیکم۔ اے کیا بن گئے؟ پیسے بھی دتے نہیں، نہیں؟ ہیں؟ میں او بندہ جیڑا غریباں نا حق کھانے آلا آں۔ غریباں نا حق؟ حق۔ حق کھانے؟ حق۔ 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 اے بھائی پیسے دینے سی نہیں؟ دیتے نے۔ دیتے نے۔ او دیتے نے پیسے۔ ساڈی بھی تسی نہ کچھ ہے چک لے، انہاں نے دیتے نے۔ سارے چیزاں شاپری بنا، اسی کلا کلا تکی تے می تے شک پئی آ۔ ہاں جی۔ اے تسی نہ کوئی چک لیا جی۔ نہ کوئی چک لیا جی۔ میں اندر اچھنا چاہنا، پھر پتہ چلے گا تینوں۔ ہیں؟ چک لو۔ اے میں کٹیڑے تو آئے ہو؟ اج والے میلے والے کیا آخنے چاہنے ہو؟ میلے نا جلے آئے اس لے ہی بند ہوئی گیا، ہن کیا آکھاں تساں؟ ہن آئے سو؟ بس اتھے دیر ہوئی آئے۔ پٹرول شو ضائع ہی ہوئی ہے۔ ظاہر ہے ہن خرچہ کیتا اتنا تے آیا، بھائی اتنے دوروں آیا، کٹیڑے تو ختم ہوئی گیا سسٹم سارا۔ راتی اتنے اپروں 11 بجے نے سر ہن اچھنے۔ ہن بارش ہوئی گیا، ہن گھر ہی جلے آ۔ اے تو سی صاحب۔ ایک کیمرہ مین ساڑے سر۔ ٹھیک ہے جی۔ اور جناب؟ انہاں نی صحت ٹھیک ہے، ماڑی پچھی نو کدے۔ تساں نی صحت کیسی ہے اللہ؟ اللہ نا بڑا کرم ہے۔ می تساں اپنی صحت سناؤ۔ میں ٹھیک ہاں۔ سفر بھی کیتے، تھکاوٹ بھی ہوئی ہے؟ نہیں جی، موٹر سائیکل پر آیا، آسانی نال آیا، کوئی ٹینشن پریشانی ہے۔ کٹیڑا بڑے دور ہے سر۔ نہیں جی، یار دو قدم اگے۔ دو قدم کتنے گھنٹے لگنے؟ بس یار، ادھا پونا گھنٹہ لگی جانا۔ نہیں، مذاق کرنے ہونے سر، زیادہ ٹائم۔ نہیں جی، ادھا پونا گھنٹہ لگی جانا۔ گھنٹہ لگنا سر۔ نہیں، نہیں، ادھا گھنٹہ، بہت زیادہ ٹائم لگا، ادھا گھنٹہ۔ وہ سپیڈ نہ مارنے۔ بہت زیادہ ہے، اساں رائیڈر ہاں پورے۔ رائیڈر ہو؟ تے بہت شکریہ سر، تساں ٹائم دتا۔ ٹھیک ہے۔ تے اپنی صحت نا بھی خیال رکھا کرو، کمزور ہو بہت کافی سارے۔ اے بس ہن قسمتاں نی گل ہے ساری۔ اللہ کرم کرسی۔ سلام۔ او جا نسی ہے سر، نسن دی۔ تے اساں کیا کری سکنے؟ کیا ناں ہے نسی؟ نادر۔ نادر۔ کلے کیا پتہ اس نے بغیر جائی نہ سکو۔ نہیں جناب، اساں تے او ہاں بھائی ہور کھلتے۔ کیڑے بھائی ہور؟ او ہے جنہاں ہاں، لمبو صاحب۔ لمبو۔ نہیں، پیار نہ ناں ہی کہ نہ کرو جی۔ شہزادے بندے نے۔ کاشی۔ تساں پتہ ایک فلم ہے نا، کاشی بھی ایسی۔ نہیں، نہیں، او تکی اسی کوئی نہیں۔ تساں کون فلم تکی؟ تکے۔ فلم ہے ناں ہی صرف کاشی لکھے۔ کاشی کی تکی نہ تے فلمیں کیا کرنا؟ اوئے ہوئے۔ اچھا، آنے سپیڈ بڑی مارنے نے۔ بس کسے ٹائم ماری گھنن۔ اس دفعہ کتنی سپیڈ ماری ہے نے؟ اس طرح کوئی نہیں، روڈ ہی ہے، ساتھ نہیں دئی سکنی۔ روڈ نہیں ساتھ دینی۔ میلہ کس طرح لگا؟ میلہ جس لے آیا، بند ہی لگا، اور بند بھی لگا۔ بہت شکریہ سر۔ تکنا لازمی اچھنا سی کروں۔ خسرے ہے ہی نہیں پے تکو گے۔ ہیں؟ خسرے تکنے کروں ہے؟ یا شرم نہیں ہے؟ اوئے ٹوپی نا کوئی لحاظ کرو، کڑے خسرے اتھے؟ تو آنے میں خسرے تکنے گیا سا۔ میں فری تے خسرے بھی نہیں دسنے تے فری کا تکو اتھے؟ خسرے اتھے پیسے گھندا ہر شاید تساں خسرے چڑھسو تاں وی پیسے دینے پیسن۔ تے ادھر سامنے چڑھو۔ می اے دسو کہ لالا میں پٹ پڑھی چھوڑ ساں پھر۔ پٹ، پٹ پڑھو نا۔ تساں دنیا کا عزت دیسی نہیں مڑی تے۔ عزت ملک دتی ہے اللہ۔ ہیں؟ بے تحاشا۔ کوئی نشے وچ تے نہیں اج؟ فل۔ نہیں۔ ہیں؟ ہیں؟ نہیں۔ سائیاں رکھو۔ می دسو، اے فری کیاں چڑھنے گئے ہو؟ پیسے دے دے، تو ہی نو ٹکٹ پر چڑھو۔ او نکے نکے نال نال سارے ماڑے سر پے نے، کتھے کتھے پیسے دیتے چڑھے، تے کہ کتنے لے لئی ہے میں۔ یہ کس نے نکے پوڑی جاندے نی؟ یہ لوکاں نے، گمانڈیاں نے۔ گمانڈیاں نے پوڑی جاندے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی؟ اللہ نا شکر ہے۔ تے کس طرح لگا میلہ؟ میلہ ٹھیک لگا، ہن بند کری گئے جی، یہ کیا طریقہ بھائی انہاں نا؟ یہ پوچھو نا انتظامیہ کی۔ تساں کہہ ہو تے؟ اوئے انتظامیہ تساں۔ او گل سنو، گل سنو۔ اے لالا اس نا جواب۔ میں پوچھنے سا ہی آیا، اس لے گھروں اٹھی تے۔ میں گھروں اٹھی اس لے پوچھنے سا آیا انہاں کی۔ ہاں۔ آہو۔ تساں تے سینئر ہو نا سارے؟ نہیں، سینئر نہیں۔ 2022۔ آہو۔ ہاں، تو پھر تساں نہیں، 2023 لکھاں اس پر۔ میں ٹھیک ہے نا، 22 ٹھیک ہے، تو مگر 22۔ میں یہ دسو کہ کیاں نے اس بند کیتا، وجہ ہوئی اس؟ وجہ بارش ہے جی۔ ہن ختم کر سن، ہن۔ کتھے بارش سر؟ ہیں جی؟ کتھے کون بارش ہونی؟ او بندیاں کی لگنی ہے جی، بال شال بوندا باندی ہونی ہے لی۔ بوندا باندی ہونی۔ ہاں جی۔ اچھا، تے بہت شکریہ سر۔ بہت شکریہ۔ تو جڑے میلے نے حوالے سو کیا آخنا چاہنے ہو؟ میلہ بہت ہی جڑا نا رش ہے اتھے جناب۔ ہاں، تے باقی جڑا صحیح میلہ ہوئی رہیا ہے۔ اچھا۔ تے پولیس نے بارے جڑا کچھ آخنے او وی صحیح ہوئی رہی ہے۔ اچھا۔ بہت ہی رش ہے، بندے پر بندہ چڑھیا آیا۔ بندے پر بندہ چڑھیا۔ تے می اے دسو کہ اس وقت پہلے میلہ بند کرایا گیا، ہن دوبارہ سٹارٹ کرایا نے، اے کیاں، کیا وجہ ہوئی ہے؟ اے کرونا نا وچ مسئلہ آئی گیا سی، نال پار مودی وی جڑا نا، او وی ہلی جانا آ۔ ہلی جانا اس نے مودی۔ وجہ سے، ہاں۔ مودی وی ہلی جانا۔ تے می لگنا کہ پھر بند کرائی ہے نا۔ اے لائٹاں شائٹاں بند کری چھوڑنے نے، نکے جڑے وچ نے تاراں شاراں ٹکی چھوڑنے نے۔ ٹکی چھوڑنے نے۔ اے چوہے نے۔ اے چوہے یار دند مارنے نے۔ دند مارنے نے۔ می اے دسو کہ اے جے چوہے نا، انہاں نا کوئی روک تھام نہیں ہوئی سکنی؟ انہاں نے پولیس وی نہیں پوڑی سکنی، ہور کیا ہوئی سکنا ہن؟ تے دوائی وی ہے نا چوہے مارنے آلی؟ چوہے مارنے دوائی ہے، لیکن او بندے کی نہیں ماری سکنی۔ بندے نہیں ماری سکنی۔ بندے چوہے مارتے۔ تے اوہ بندیاں واسطے آیا نا۔ بندے کی پھر اکے چیز ماری آنے سکنی۔ فانٹ ہووے، سٹی ہووے، تے نسی جاسن۔ اتھے جتنے اتنے بندے، او نہیں تھا کیا ماری سکنا ہے؟ اتھے کچھ نہیں ماری سکنا۔ بہت شکریہ سر۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ، اللہ کا شکر ہے۔ کہاں سے آئے ہیں آپ؟ ہاں، میں پنڈی سے آیا ہوں۔ پنڈی سے آئے ہیں؟ جی، جی۔ مسکرا رہے ہیں۔ بس کیا کروں، میلہ ہے نا۔ میلے میں اس کوئی کون سی جگتیں سنانے والا یہاں اسٹیج ڈرامہ لگا ہوا ہے؟ کچھ بھی نہیں ہے، ویسے ہی ادھر ادھر پھر رہے ہیں۔ ہاں۔ بہت شکریہ، تھینک یو۔ تو آئے ہو سن۔ خان صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کہاں سے آئے ہو یار خان؟ ادھر آ جاؤ خان، بھائی ہیں ہم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہو؟ ٹھیک ہوں، پیٹر۔ کہاں سے آئے ہو آپ؟ کوٹلی سے۔ کوٹلی سے؟ کوٹلی تو ادھر پٹھان تو رہتا ہی نہیں ہے۔ ہم رہ رہے ہیں نا۔ رہ رہا کدھر؟ سابقہ کہاں کے رہنے والے ہو؟ سابقہ ضلع مہمند ایجنسی پشاور۔ منڈی؟ ضلع مہمند ایجنسی۔ ضلع مہمند ایجنسی؟ ہاں۔ وہاں کے رہنے والے ہو؟ یہاں کیا کر رہے ہو؟ یہاں لنڈا بیچنے۔ لنڈا بیچ رہے ہو؟ کام شام ٹھیک ہوا نہیں؟ بس الحمدللہ، جو نصیب میں تھا۔ ادھر آؤ بھائی، ڈرتے کیوں ہو؟ نہیں ڈر۔ کیمرہ ہے، ماسک تھوڑا اتارو، ہمارے ویورز دیکھیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کہاں سے آئے ہیں آپ؟ پشاور سے۔ پشاور سے۔ ہاں۔ یہ آپ کے بھائی ہیں؟ نہیں۔ آپ کیا کرنے آئے ہیں؟ ہم تو کچھ کام کرنے آئے ہیں۔ کیا کام کرتے ہیں آپ؟ یہ پرما ہے اور ماسک وغیرہ۔ جی؟ پرما۔ لے کے کسے جگہ بھی انشاءاللہ رزق حلال ہوئے تے او نہ چھوڑن لگے انشاءاللہ۔ تے مطلب رزق حلال ہوئے، سیخاں تساں لانے ہو، شربت تساں بیچنے ہو، املی بخارے والا۔ تے ہور اے وی لائی دی ہونے چیزاں شیزاں۔ اے نال والے تے کوئی ادھر کم تھوڑا جہا ٹھڈا تھا، اس گلا ادھر آیا، انہاں نے کوئی ریکویسٹ کیتی تھی، میں جی اے جگہ ہی اتھاں کول تھوڑا جہا اساں دیو۔ تے انہاں بھائی ہوراں بڑا کمپرومائز کیتا اساں نال، تے الحمدللہ۔ اے می دسو، اے جیہڑا ٹھیا لانے واسطے کوئی پیسے دینے پینے یا فری لگنا؟ سر، بغیر پیسے تو تے نہیں، مطلب کوئی سسٹم، پیسے سارے بندے پیسے دئی تے ٹھیے لائے۔ سارے بندے اتنے پیسے لائے؟ جی ہاں۔ کسے 10,000، کسے 15,000، کسے 5,000، کسے 8,000، کسے مطلب اس طرح کری نا۔ کون کنا ہے پیسے؟ اے سارے جنہاں نیاں زمیناں ہی او۔ زمیناں اے سرکاری نہیں ہے؟ نہیں، اے نہیں، اے جتھے اساں کھلتے ہیں، اے سرکاری نہیں ہے۔ سرکاری مطلب جتھے گھوڑے دبانے او؟ جتھے گھوڑے وغیرہ دبانے آلا گراؤنڈ ہے، او جڑا نا مطلب سرکاری ہے۔ اور اے عوام نی جگہ؟ اے عوام استعمال، ہاں جی، استعمال کرنے اور اے ظاہر ہے سال تو، پورا سال انتظار کرنے رہنے میلے نا، تے پھر اس نے جڑا نا مطلب ٹھیک کمائی کری کنے اے سال۔ ٹھیک کمائی کرنی نے۔ جی۔ تے مطلب تساں نی جنوں کوئی ہوئی ہے، کوئی پرافٹ شرافٹ نہیں؟ الحمدللہ، مطلب اتنا زیادہ نہیں، ترے چار بندے نال آندے سے، لیکن الحمدللہ اللہ نال۔ تساں میں پہلے بانا رہے بندے گھٹ کرو۔ سر بس کیا کریے؟ بندے گھٹ کرسو، کوئی فائدہ کرسو، سو سارے بندے ہی پیسے بچت جڑی ہوسی۔ کیا کریے پھر ہن جے اپنے واسطے خالی سوچسو نا، پھر اس ہمیشہ نقصان اٹھاسو۔ اچھا۔ ہن میں ظاہر ہے اتھے لگا ہوا تاں کلے بندے نا اے کم نہیں ہے۔ ٹھیک ہے۔ نکے گوشت نہیں، موٹے گوشت ہے؟ اے سر ککڑا نی آئی ہوں۔ ہاں۔ بڑی نکی نکی کیتی ہے نا، تو پتہ لگا۔ ہاں، اے ککڑا نی آئی ہوں۔ اچھا، ککڑا نی آئی۔ جی، جی۔ مطلب، اے خاندانی کم کرنے ہو یا نہیں سر، اے ویسے شوقیہ میلہ شیلہ جڑا نا، میں ویسے اپنا کم سے دسیا تھا کل بھی کہ میں سکریپ نا کم کرنا ہے۔ سکریپ نا کم کرنے سو، بزرگ کیا کرنے سے؟ ہمارے بزرگ مزدور۔ مزدور نا؟ ہاں۔ تساں مزدوری نال بزنس مین بنی گئے ہو؟ الحمدللہ۔ تساں ہور کتنے بھرا ہو؟ اساں چار بھائی ہاں۔ او کیا کرنے نے؟ دو، ایک بھائی جڑا نا ماڑے نال، ایک میں بورنگ مشین رکھی ہوئی، او چلانا۔ تے ایک نال رکھیا ہوا اپنے نکا، ہن مسے گیا گھر اتھے۔ تے باقی ایک بھائی جڑے او مزدوری کرنے جڑے بڑے۔ جی ہاں۔ بہت شکریہ سر، جو ایسا ٹائم۔ ٹھیک ہے جی، جزاک اللہ۔ کس طرح نا میلہ لگا؟ بہت زبردست میلہ ہویا اور بہت ہی لوگ انجوائے کرنے تے آئے، بڑے بڑے دوروں آئے، تے انہاں ساریاں نا خوش آمدید کرنا چاہنے آں اساں۔ تے اور سب لوکاں نا شکریہ ادا کرنا چاہنے آں۔ کتھوں کتھوں آئے نے؟ بہت دوروں دنیا آئی ہے، کوٹلی تو آئی ہے، نکیال تو آئے نے، بڑی دنیا آئی ہے۔ مطلب کتھوں کتھوں آئے نے؟ میں کہا میرپور، کوٹلی تو، چڑھوئی تو، سیری، کھریٹا، کافی دنیا آئی ہے، کافی۔ کافی دنیا آئی ہے۔ تساں کیا محسوس کیتا میلے وچ؟ بہت کچھ محسوس کیا، بہت کچھ محسوس کیتا۔ خوش ہوئے ہو؟ ہاں، الحمدللہ خوش ہاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، ٹھیک ٹھاک۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اج کیا محسوس کرنے ہو؟ اے پھل کس نے جولے، پہلے اے دسو۔ جناب، اے تساں جا کوئی پیارا بندہ لبھی جا، اسی دئی چھوڑساں۔ حافظ ہوراں دل نہیں کرنا دینے نا، ہے کسا ہور واسطے؟ نہیں، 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 جناب، اے ہے ہی تساں واسطے ہن۔ پھلاں نال کدوں حافظ جی محبت اتنی ہوئی گئی ہے؟ شروع تھی انہاں نال محبت رہی ہے جی، پھلاں دا کلیاں نال۔ پھلاں دا کلیاں نال۔ اوئے۔ ہن پھل کونے دا آیو، کلی کونے دا آیو؟ آ پھل کونے دا آیو، کلی کونے دا آیو؟ دوئے چیزاں، دوئے چیزاں۔ اک دسو نا۔ اساں دوواں نے شدائی آں۔ پھلاں نے وی تے کلی نے وی۔ اے سپے کوئی اتھا کوئی نہیں بیندے نو۔ چلو کوشش کرنے آں، متا ہوئی جائے۔ ہوئی جائے۔ تے کوئی پرپوز شپوز سسٹم ہے؟ نہیں، نہیں سر۔ ویسے مذاق کری رہیا سو، سونا ویسے ہی شوقیہ رکھنا۔ شوق ہے کدوں نے پالنے گئے ہو؟ بس یہ شوق ہے شروع تھی سر۔ بچپن تو ہی؟ السلام علیکم سر۔ وعلیکم السلام سر۔ تک ڈرے کوئی بھائی اور بلا خوف جھجک بولے۔ کیا ہے بھائی جان، میلہ کیسا لگا؟ کوئی مشکل نہیں ہے۔ ہاں، بس ٹھیک ہی۔ ٹھیک لگا۔ تے انجوائے کیتے نہیں؟ آہو، یس۔ انجوائے ہویا؟ ہاں۔ تے کدھر کیا کشتی ششتی بیٹھے ہو یا کوئی مڑیاں پر؟ ہر چیز ہے پر۔ ہر چیز ہے پئی گیو۔ اکا دفعہ ہی۔ ہاں۔ اک اک جنگ سٹی ہے۔ اک اک جنگ سٹی ہے۔ ہاں۔ بہت شکریہ سر، تھینک یو۔ وعلیکم السلام جی۔ کس طریقے نال لگا سونا اپنا کم؟ بس ٹھیک ہے، شکر الحمدللہ جی۔ گن پئی ہے، لوگ بڑے بندے ڈرنے تساں کولوں۔ نہیں، ڈرنے نہیں، نشانے بازے بس جانے، انجوائے کرنے پے بس۔ انجوائے کرنے گئے، تساں وی انجوائے کرنے ہو نہیں؟ ہاں، اساں وی انجوائے کرنے جی، نالے آپ مزدوری کرنے۔ ٹھیک ہویا میلے؟ شکر مالک نا۔ مالک نا کرم ہویا۔ ہاں، کرم ہویا۔ کیا محسوس کیتا ہے کم کری تے اتھے کشمیر؟ اچھا جی، کشمیر اچھا جی۔ کس جگہوں آئے ہو؟ اسلام آباد تو۔ اسلام آباد تو آئے ہو۔ تے بہت شکریہ سر، جڑا سو ٹائم دتے، بہت مہربانی۔ السلام علیکم احسن صاحب، اج کیا میلے ہی محسوس کیتے؟ محسوس یہ کیتا کہ بہت مزہ آیا ہے، تے اچھی چیز ہے، بہت ریکویسٹ ہے، بہت مزہ آیا اتھے۔ بہت مزہ آیا۔ ہاں۔ کیا ماحول کیسا لگا؟ عوام بھی بہت کراؤڈ سی اج۔ ہاں، بہت عوام بھی بہت ریسپیکٹ ہوئی ہے، پر ڈسٹرب بہت ہوئے کہ رش ہے بہت زیادہ۔ اچھا، رش زیادہ سی۔ تے رش زیادہ ہونے نی وجہ تو کراؤڈ نا پتہ چلنا۔ آہو، چلنا تے آیا پھر مسئلہ۔ اپنے ابو کی کوئی سلام آکھی چھوڑو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی ظہیر، تساں نا بیٹا سلام پیش کر رہا۔ بہت شکریہ جی۔ چلو۔ السلام علیکم۔ ساڑی سیری نی آن، ساڑی سیری نی شان، جاکا صاحب۔ السلام علیکم، میلے کیا محسوس کیتے اج؟ بہت پیارا میلہ جی، اتنا پیارا کہ ماشاءاللہ ہر زمانے نا رنگ اتھا ہے۔ اچھا۔ اور جس رات تکنا ہے، او کلا توڑی تکی سکنا، ماشاءاللہ۔ کلا تو اے ختم ہوئی جاسی اج تو۔ اور کل پھر بھی اے رہسی مجمع جڑا۔ جی۔ آخنا او بدل وی چھائے نی، او ست بسم اللہ وہ ڈولا، او ساڈے مچھاں والے آئے نی، او ست بسم اللہ وہ ڈولا۔ او سر بال کٹائے ہوئے نی، او مچھاں والے پچھا جان جی، برے حال بنائے ہوئے نی، او مچھاں والے پچھا جان جی۔ آنا او ٹبے وچ واز پاراں، او سبھے بھلی جانی آ ڈولا، جدوں مچھاں والے یاد کراں، او سبھے بھلی جانی آ ڈولا۔ اے انقلابی صاحب نہیں آخدی جی، ماشاءاللہ۔ انقلابی لیڈراں جو لیڈر سن، تے غریب نی خدمت گاہ واسطے سن، ٹری گئے نا، اللہ سننے والا ہے۔ آنا بدل برسدے نی، انقلابی تیرے ملن نو، ساڑے نین ترسدے نی، انقلابی تیرے ملن نو۔ او سر بال کٹائے ہوئے نی، انقلابی پچھا جیو چن جی، برے حال بنائے ہوئے نی، انقلابی پچھا جیو چن جی۔ ایہو نا باں پوڑی ہے تے اے ساڑے آزاد کشمیر نی بڑی شخصیت، تحصیل کھرٹا، آزاد تحصیل کھرٹا سیری مقام نی رہنے آلے نا آ۔ تے الیاس صاحب نے بیٹے نا۔ تے السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا محسوس کرنے ہو آج؟ یہ میرا ایک اپنا اندر کا شوق ہے کہ میں بازوگیری کروں۔ میرے ابو کا شوق بھی تھا، اور یہ نہیں کہ میں کسی کی مرضی سے پکڑ رہا ہوں، میرا یہ اپنی دلی خواہش ہے ایک۔ تے میلے وچ تساں ون کیتا جنوں؟ ون کیتا ہے، ون کیتا۔ جی۔ تے ٹرافی شافی جتی ہے؟ جی، جی، ٹرافی بھی دی ہے۔ ٹرافی کتھا آ؟ ٹرافی گھر ہے۔ گھر ہے۔ تے مبارک ہوئے۔ تے ویورز، اے چھوٹا سا بچہ آ، 17 سال نا، جس باں جتی ہے راجہ الیاس صاحب نا۔ تے میں مبارکباد پیش کرنا سارے عوام نی طرفوں۔ خیر مبارک سارے، خیر۔ تے ابو جان کی کوئی سلام آخنے چاہو اج؟ سلام۔ آخو، آخو، کوئی میں بچہ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے راجہ صاحب، بہت مبارک ہوئے، تساں نے بچہ ون کری آ باں، تے بہت شکریہ سر۔